واجہ را حسین واڈیلا و مولانا ہدایت الرحمان صاحب واجہ پاگ سرا دیاں بلوچی۔ واجہ واسطہ چاپ۔ چاپ واجہ واسطہ۔ واجہ یوسف مستی خان صاحب، آئی جہد غوث بخش بزنجو ءِ ہمراہی ءَ بیتا۔ واجہ بلوچ راج ءِ واسطہ، بلوچ قوم ءِ واسطہ مزنیں درد ءِ دلائیں کہ بھئی ایشانا ایشانی حقوق برساں۔ مرچی وتی صحت ءِ پرواہ نہ کتگے، وتی بیماری ءِ پرواہ نہ کتہ واجہ ءَ۔ مئے شمئے واسطہ چہ کراچی ءَ چہ ادا اتکا۔ واجہ ءِ احترام ءَ پدا سجے بوشتتاں۔ سجے واجہ ءِ واسطہ بوشت احتراماً کہ مئے بزرگیں شخصیت، اللہ اشی ءَ را صحت بدن، دعا بکنے، بگوشے آمین۔ واجہ ما کتاب ءِ واسطہ درخواست کناں کہ شما دیما چیزے کتاب کام۔ درستاں چہ پیش من واجہ ہدایت الرحمان ءِ مشکور آں، واجہ حسین واڈیلہ ءِ مشکور آں۔ شمئے لائک لازمی انت، لائک۔ کہ ایشاں بلوچ قوم ءِ درد دلائیں، ہمے خاطرا ایشاں مرچی اے مچی ادا کتا اور 24 روچیں شاباشیں شمارا۔ مئے زاگانا، مئے گوارانا، مئے ماسانا شاباش۔ ایشانی باسک، اے تحریک ءِ باسک شما ئے۔ اے و خالی دیما ئے، بلے ایشانی قوت شما ئے۔ اور شما ہمے ڈولا اگر وتی جذبہ ءَ دارے، من یقین ءَ چہ گوشاں کہ مرچی کہ من دیتا شما جذبہ، اے جذبہ ءَ اگر شما دارے تو گڑا پاکستان ءِ حکومت، پاکستان ءِ ادارہ، پاکستان ءِ درائیں ہما لاو لشکر، اے شمئے دیما وت کایاں پاداں کپاں۔ بلوچستان ءِ تاریخ باز دردناکیں تاریخے۔ شما کہ ادا درو نشتگے، اے ڈیھ کہ استے ادا شما کہ نشتگے، اے میر حمل ءِ ڈیھ، اے میر کمبر ءِ ڈیھ، شما میر حمل ءِ اولاد ئے۔ اور ہر وقتا بلوچستان سرا کہ مصیبتے اتکا، ڈن ءِ قوتے بہ بی، پورتگیزانی، انگریز بہ بی یا پاکستان ءِ فوج بہ بی کہ قبضہ کتگی بلوچستان سرا نشتا، آئی ءِ دیم ہمیشہ، ہمیشہ کہ استے شمے ڈولیں غریب اور لاچاراں داشتا۔ اے سردار، میر، وڈیرا، اے عمرا کمپرومائز کناں۔ اے عمرا حقوقاں یل دیاں صرف وتی کرسیانی خاطرا۔ بلے ہما مردا چہ کہ من سیاست سکتا، آئی نام بیتا میر غوث بخش بزنجو۔ اور شما یقین بزانے کہ دوشی میر غوث بخش بزنجو منی واب آت۔ منا گوشتے، بچ منا گلاسے آپ دے۔ اودا فریج ایرا، ما فریج پچ کو، فریج لیٹے کپت۔ من گوشی، من اشکتا تو روگا ئے گوادرا، مکرانا۔ من گو، گوشی، منی سلاماں، منی زاگانا، منی بچانا بدے، بگو انچو پرعزم ببے کہ انی ہستے، شمے دیما ہچ مزنیں قوت کہ ہستیں اوشتات نہ کن۔ بلوچستان تہا تقریباً 1947 ءَ چہ بلوچ ءِ کشگ، بلوچ ءِ گار کنگ، بلوچ ءِ جنگ یک سلسلہ ئے شروع انت۔ 1947 ءَ جبری ہلاک بلوچستان ءَ کو۔ بلوچستان ءِ پارلیمنٹ ءَ میر غوث بخش بیزنجو ءِ سربراہی ءَ انکار کو پاکستان ءِ گوما ضم بیگ۔ بلے پاکستانی حکومت ءَ پدا فوج دیم the اور آئی ءَ را مجبور کتے جبری ہلاکہ پہ۔ پدا مئے بلوچ ءِ سرزمین کہ یک آزادیں ریاستے ہستا، ایشی ءَ را ختم کو اور ون یونٹ قائم کو۔ 1957 ءَ خان کلات ءَ یک جرگہ لوٹائیں کلات ءَ کہ شما مئے گوما ما کہ معاہدہ کتگا، آ معاہدہ شما پروشتا، لہذا مارا نی حق حاصل ایں کہ ما وتی راہ ءَ وت برویں۔ اور خان آف کلات ءِ سرا پدا حملہ بو، آئی را گتش، گپڑے مردم جنگ بیت۔ نواب نوروز خان کوہ شو، نواب نوروز خان کوہ روگا رند کہ استیں شاں منت زاری کو، قرآن ءِ سرا دستخط کو کہ تو بیا ما تئی گوما گفت و شنید کنیں، ما ترا ہچ نہ گوشیں۔ قرآن ءِ بھی پاس اشاں نہ داشت اور اشاں وقتے کہ میر نوروز خان ات، آئی را قید کتش، آئی شش چک اور برازاتک و گوارزاتک پھانسی داتاں اور 90 سال عمرا آ حیدرآباد جیل ءَ وفات کو۔ آئی ءَ چہ پیش 1947 ءَ آغا عبدالکریم خان ءَ بغاوت کو شو کہ بھئی مئے جبری ہلاک چون کنگ ءَ، ما ایشی ءَ نہ منیں۔ آئی ءِ گوما بھی وعدہ وعید کتش اور آئی ءَ را لوٹائینتش، پدا 10 سال ءَ قید بو۔ صرف بلوچستان نہ، بلکہ سندھ ءِ تہا بھی جی ایم سید ءِ ڈولیں مردم کہ مسلم لیگ ءَ، مسلم لیگ ءِ واسطہ کار کتگ ات، 1940 ءِ قرارداد ءِ بنیاد ءَ آئی ءَ سندھ ءَ را پارلیمنٹ ءَ چہ، اسمبلی ءَ چہ پاس کو اور پاکستان ءَ را ایکسپٹ کو۔ نتیجہ آئی ءِ اے بیت کہ رند آئی ءَ پشتائینت، گوشتے میں نے غلطی کی تھی۔ پاکستانی ریاست ظالم اور جابر ریاست ہے۔ پاکستانی ریاست اگر اے سمجھی کہ بلوچ ءَ را غلام داری، گڑا بلوچ ءَ اے حق حاصل ہے کہ وتی آزادی ءَ برو۔ مرچی مئے زاگ کہ کوہ ءَ، مئے زاگ کہ جنگ بیگا ءَ، 40,000 مردم ڈس اپیئرڈ ہیں انگت تک، 40,000 مردم۔ مئے گوارانی، مئے ماسانی عزت لٹگ بیگ اے ملک ءِ تھا۔ انگا گوشاں کہ تو وفا بکن گوں پاکستان ءَ۔ کم از کم من چوشیں ریاست ءَ گوں وفا کت نہ کناں۔ مارا گوشاں شما غدار ئے۔ من ایشاں گوشگ لوٹاں کہ بالکل من اے ریاست ءِ غدار آں، پرچے کہ اے ریاست منی قوم ءِ غدار اے، منی وطن ءِ غدار اے۔ اے سرپد نہ باں کہ وطن و ریاست ءِ تہا فرقے است۔ وطن منی بلوچستان اے۔ اے بلوچستان ءَ وتی ساورنٹی، وتی حق حکمرانی مشترک کو، پاکستان جوڑ کو۔ بلوچستان مہ بیتے، سندھ مہ بیتے، پختونخوا مہ بیتے، بنگال مہ بیتے، پاکستان جوڑ نہ بیتگا۔ بنگال ءِ حال اشاں چے کو؟ ہما بنگال کہ 1906 ءَ اودا مسلم لیگ جوڑ بی اور آیاں وتی جد و جہد شروع کو، ہما بنگال کہ استیں وتی اکثریت ءِ گوما ادا چہ الگ بی کہ بھئی من اے ملک ءَ نہ ننداں۔ چوشیں ریاست کہ 1953 ءَ چہ امریکی سامراج گوں معاہدہ کو اشیا اور امریکی سامراج کارندہ جوڑ بیت، امریکی سامراج ایجنٹ جوڑ بیت۔ مارا گوشاں، مئے زاگانا گوشاں، یہ را کا ایجنٹ ہے، تم امریکہ کے ایجنٹ ہو۔ اگر تم کو امریکہ کی ایجنسی اپنی دشمن کے خلاف صحیح ہے، تو میری بھی را کے ساتھ ایجنسی اور ہندوستان کے ساتھ دوستی دشمن کے خلاف بالکل صحیح ہے۔ تم اپنی حرکت بند کرو۔ ہم اس ملک کے اندر بھائی بن کر رہنا چاہتے ہیں، ہم اس ملک کو توڑنا نہیں چاہتے، لیکن جب تم ہمارے ماہی گیروں کو، ہمارے مزدوروں کو، ہمارے کسانوں کو، ہمارے چھوٹے لوگوں کو جو تجارت کرتے ہیں، بارڈر بند کرتے ہو، ان کا روزگار بند کرتے ہو، تو پھر ایسے ریاست کو، جیسے میر گل خان نے کہا کہ وہدے کہ بلوچاں جہاں تنگ ببیت، لاپ و روچ و روک و بدن لوچ و چو بدرنگ ببیت، حق انت کہ پہ چشیں وار و ہرابیں زندا ماڑی بسچنت، سر برونت، پدا جنگ ببیت۔ ان کو میں متنبہ کرنا چاہتا ہوں کہ تم تو پدی ہو، پدی۔ بلوچ آپ کے آقاؤں سے لڑا ہے، انگریز سے لڑا ہے۔ گوادر کی سرزمین اور اس مکران کی سرزمین، کلمت کی سرزمین، وہ ہے جہاں میر حمل نے پرتگیز کو، پرتگال کو شکست دے کے یہاں سے بھگایا۔ ہم جھکنے والے نہیں ہیں، ہم لڑنے والے ہیں۔ اگر ہمیں مجبور کرو گے، اس سے زیادہ مجبور کرو گے، تو اس سے زیادہ شدت سے ہم لڑیں گے۔ ہمارے بچے ڈاکٹر اللہ نذر کی شکل میں، حیر بیار مری کی شکل میں، خان آف قلات کی شکل میں، نائلہ قادری کی شکل میں، یا ہماری بہن شہید کریمہ کی شکل میں آپ کے سامنے ڈٹ کر مقابلہ کریں گے۔ مذاق سمجھ رکھا ہے آپ نے۔ من اردو ہمیشہ ہمے کا گپا ہے کہ آ سرپد بہ باں کہ من سرپد کنگ لوٹاں۔ تم سمجھتے ہو کہ ان بندوقوں کے ساتھ میں بلوچوں کو غلام بناؤں گا؟ یاد رکھو، جس طرح بنگال میں آپ نے پتلون چھوڑ کے بھاگے تھے، بلوچستان میں بھی آپ کا حشر یہی ہوگا۔ یہ کوئی بات ہے کہ ہر قدم پر آپ کے چیک پوسٹ لگے ہوئے ہیں اور وہ اس زمین کے فرزند کو پوچھتے ہیں کہ تم کون ہو؟ میں کوئی 2، 3 سال، 4 سال پہلے یہاں آیا تھا، میر دوست محمد کی فوتگی ہوئی تھی، اس کے فاتحہ واسطہ میں آتکگ تھا۔ میں ادا چہ در اتکاں تربت ءَ روگ ءِ خاطرا، یک چیک پوسٹ ہے، یہ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ بھائی، تربت، گوادر سے آ رہا ہوں، تربت جا رہا ہوں۔ دومی چیک پوسٹ، کدھر سے آ رہے ہو، کدھر جا رہے ہو؟ بھائی، گوادر سے تربت جا رہے ہیں۔ سیمی چیک پوسٹ ءَ من ءَ گوشی، شناختی کارڈ دکھاؤ۔ من گو، وہ تم دکھاؤ، باہر سے تم آیا، میں نہیں آیا ہوں۔ یہ سرزمین جو ہے میرا، اس کو اگر زبان ہوتا تو یہ مجھے بتاتا اور تم کو بھی بتاتا کہ میں کون ہوں، میرا شجر نسب کیا ہے، لیکن تمہیں یہ سرزمین نہیں پہچانتا، لہذا تم مجھے دکھاؤ کہ تم اپنی شناخت کراؤ۔ ادا چہ من شتاں تربت ءَ، تربت ءِ مخلوق بزگ ءَ۔ یک دکاندارے من ءَ ملے راشنے، آئی ءَ من ءَ گو کہ واجہ ما و مرتیں۔ من گو چیا؟ گوشی کہ وقتے ایف سی والا کہ کایاں، مئے کرا راشن گراں، گڑا مارا سرمچار کایاں جناں کہ شما I S I agent ئے۔ وقتے کہ مردم کایاں، عامیں مردم کایاں، مارا ایف سی جناں کہ بھئی شما کہ اسے سرمچار ئے۔ ما و پستگیں، ما چے بکنیں؟ انچو مخلوق بزگ ایں۔ اور ادے پارلیمانی سیاست کنوک گنگ، کر، منڈ و بالکل کور انت۔ آیاں صرف وتی سیٹ ءِ مسئلہ انت کہ سیٹ مارا برسی، ما چہ ڈولا اے اسٹیبلشمنٹ ءَ گوں دست ملائینیں و ما کہ استیں ادا وزیر اعلیٰ بئیں۔ ایشانی ریس ءِ مکوتاں کہ کئے وزیر اعلیٰ بی۔ مخلوق ءِ بدحالی ءَ گوں ایشاں ہچ تعلق نہیں۔ اے مئے ماہیگیراں گوں ایشاں ہچ تعلق نہیں۔ چوشیں ریاست ءَ را من کم از کم لعنت، ہزار لعنت کناں۔ واجہ آں اے مزنیں تحریکے شروع کتا، شاباش ایشاں۔ اے پاکستان ءِ تاریخ ءِ تہا درستاں چہ زبردست تریں تحریک انت، پرچہ کہ اے بزگ، وار، درد ءُ پچانی تحریک انت، میر ءُ معتبرانی تحریک نہ انت۔ و دنیا ءِ تہا ہر جاگہ کہ انقلاب اتکا، بزگیں مردماں انقلاب آورتا، غریبیں مردماں انقلاب آورتا۔ تو من اے شمئے تحریک ءِ تہا یک انقلابے گندگایاں۔ اور من دستبندی کناں ہما مردمان چے کہ اے تحریک ءِ تہا کہ استیں، اے گوشاں کہ اے جماعت اسلامی ہائی جیک کنتے، اے جماعت اسلامی ءِ مردمے، اے فلانا ءِ مردمے۔ واجہ ہدایت بلوچ ءِ اول، رندا جماعت ءِ مردمے۔ نہ شیر مان کت، نہ شیر مان کت، مزاحمت، وتی مواجہ وت، کنی مزاحمت، نہ شیر مان کت، کنی مزاحمت، وتی مواجہ وت، کنی مزاحمت، غلط ءَ گوش غلط، کنی مزاحمت، وتی مواجہ وت، کنی مزاحمت، نہ شیر مان کت، کنی مزاحمت۔ واجہ، یک گپے منی گوش دارے۔ ہچ تحریک کہ استیں یوکا کامیاب بیت نہ کن، تانکہ دگہ ڈیہاں شما وتی ڈولیں سنگت نہ پٹے۔ سندھ ءِ تہا ماہیگیر انچو بزگاں کہ ادا بلوچستان ءَ۔ من سندھ ءِ ماہیگیرانی بھی پیغام شما واسطہ آورتا کہ سندھ ءِ ماہیگیر شمئے گما شانہ بہ شانہ اوشتاتگاں۔ سندھ ءِ مظلوم عوام، بلوچ مظلوم عوام ءِ گما شانہ بہ شانہ اوشتاتا۔ ہمے ڈولا خیبر پختونخوا ءِ عوام، مظلوم عوام شمئے گما اوشتاتگاں۔ ما کسا چہ نفرت نہ کنیں۔ بلوچ کسا چہ نفرت نہ کن، ہر کسا وتی دلا داری، بلے وقتے کہ کسے مئے روزگار ءَ مارا چہ پلی، گڑا مارا چہ بدتریں دشمن کس نہ۔ چے مذاق لگائینتا؟ زور دکا دئے مخلوق ءَ را کہ آزادی نیمگا برواں۔ زور مخلوق ءَ را پریشان کنگا ئے۔ ادا یعنی دو دو قدم ءِ سرا برو بچا فوجی ہیں۔ من کہ تربت ءَ شتاں، تربت ءَ چہ رند من جہازے گے کراچی ءَ روگ ءِ واسطہ۔ جہاز کہ من گے، منا ہما بورڈنگ پاس آیاں دا، سیٹ نمبر 1۔ من کہ جہاز ءِ تہا پترتاں، من گوشی، آپ یہاں نہیں بیٹھ سکتے ہو۔ بھائی، چیا؟ من پی آئی اے کارڈ داتا، چی یہ وی آئی پی سیٹ ہے۔ من گو ایک چور ایم این اے، ایک چور وزیر اعلیٰ، ایک چور سینیٹر، وہ وی آئی پی ہے، میں نہیں ہوں۔ نہیں جی، ہمیں حکم نہیں ہے۔ من گو آپ لکھ کے دو، پھر میں کورٹ میں جاؤں گا۔ ہم چکنا چار پنچ شمے ڈولی نوجوان شاید منا پجا آورتے، اب پاد اتکاں شورا لگتاں۔ نی منا نندگا اشتے۔ انچو کہ من نشتاں، سئے مردم ات، دو آ کپا نشت، یکے منی کشا نشت۔ آ کہ منی کشا نشت، آئی دست چوکو گوشی، منی نام فلانا بریگیڈیئر ہیں۔ من باز خوشی جی بیت تئی گوما ملگا۔ آپ لوٹائیں، آپ لوٹائیں تا پی آئی اے والے آپ دا، یہ آپ ورگا ہے، من پی آئی اے والا توار کو۔ من گو میں نے سمجھا تھا ایک چور ایم این اے، چور ایم پی اے، چور سینیٹر، چور نیشنل اسمبلی کا ممبر، وہ وی آئی پی ہے۔ ادھر چوکیدار وی آئی پی ہے، میں نہیں ہوں۔ جی ہاں، میں کرتا ہوں۔ آپ کی پارٹی کون سی ہے؟ میں کہوں، میری پارٹی پنجاب کی ہے۔ پنجاب کی پارٹی کون سی ہے؟ میں کہوں، میں عابد منٹو، میرا صدر ہے۔ نی حیران بیت کہ اے چون بیت۔ نی منا گوشی، اچھا، آپ کافی عرصے بعد بلوچستان آئے ہوں گے۔ میں کہوں، جی ہاں۔ آپ نے بلوچستان کو کیسے دیکھا؟ میں کہوں، بریگیڈیئر صاحب، بلوچستان کو میں نے ایسے دیکھا، تم شکاری، میں شکار۔ تم ہمارے بچوں کو جا کے مارتے ہو، ان کا قتل عام کرتے ہو، ان کو ہیلی کاپٹروں سے گراتے ہو، ہمارے عورتوں کی بے حرمتی کرتے ہو، تمہارے کیا خیال ہے کہ اس سے یہ سارا معاملہ رک جائے گا؟ یہ مدم تو ہو سکتا ہے، لیکن یہ اس سے بھی زیادہ بڑھ کر ابھرے گا اور آپ لوگوں کو ایسا سنائے گا، کیونکہ ریاست اور وطن میں فرق ہے، ما آئی را گو۔ آپ تو منگو فوج میں ہیں، آپ کو ہر مراعات ملتا ہے، آپ کو ڈی ایچ اے میں گھر بھی ملتا ہے، فلانا بھی ملتا ہے، یہ بھی ملتا ہے، آپ کو تو اس ریاست سے پیار ہوگا، مجھے نہیں ہے۔ حد ہے منگو 53، 1953 سے گیس میں دے رہا ہوں آپ کو۔ آپ نے سارا جو ہے اپنا پاکستان کو آباد کیا میرے گیس سے، لیکن میں سطح غربت سے نیچے زندگی بسر کر رہا ہوں، میرے 80 فیصد عوام نیچے زندگی بسر کر رہے ہیں، ایسے ریاست کو میں نہیں مانتا۔ آپ نے کبھی اندازہ لگایا ہے کہ اکثریت جو ہے آپ سے الگ ہو گئی بنگال؟ آپ اپنے یہ رویے نہیں بدلو گے، یہ ملک نہیں چلے گا۔ تو منا گوشی، پھر کیا کرنا چاہیے؟ من کو کرنا یہ چاہیے، جو قائد اعظم نے معاہدہ کیا تھا خان آف قلات کے ساتھ، اس آج بھی اگر بلوچستان آزاد ہو جائے، بلوچستان کو چھوڑو، بلوچستان کو خود مختاری دو، آپ دیکھیں گے سی پیک، می پیک سے زیادہ بلوچ خود اپنے ساحل اور وسائل کو لے کر اپنے گوادر پورٹ کو ڈیولپ کریں گے۔ ہمیں ڈیولپمنٹ سے کوئی غرض نہیں ہے، لیکن ڈیولپمنٹ اپنے ساحل اور وسائل کو لے کر ہم خود کرنا چاہتے ہیں۔ سی پیک کے ساتھ ایگریمنٹ ہم کرنا چاہتے ہیں۔ مرکز کون ہے جو ایگریمنٹ کرے ہمارے بنا پر؟ گڑا گوشگا لگے، جی میں غریب آدمی تھا اور چکوال میں رہتا تھا اور میرے پاس اور کوئی چارہ نہیں تھا، میں فوج میں چلا گیا۔ وہ فوج میں چلے گئے، پھر یہ جو غریب بسکار بزگر کو تم جا کے پہاڑوں پہ مارتے ہو تو تم کو اپنا خون نظر نہیں آتا؟ ہمیچکا نا جہاز ایر کپت۔ آئی پدا من دگہ دو سہ پارٹی بارے جست کو، گڑا ما آئی را گو کہ شما اشانانی استعمال کتا، نی شما دگہ نی شما نہ رسی استعمال واسطہ۔ جہاز کہ ایر کپت، آ دو مردم اودا کہ نشتگ اتاں، دیما بیتاں، اے بریگیڈیئر آئی پشتا، من اشی پشتا، آئی را آواز داتے، سر، سر، آپ اوشتات۔ ان سے ملیں، یوسف مستی خان۔ بڑا نڈر آدمی ہے، سمجھا؟ بڑا کھل کے بات کرتا ہے۔ منا را جستی کو، آپ نے ان کو کہیں دیکھا ہے؟ من گو نہیں۔ گوشی کسی اخبار میں دیکھا ہے؟ من گو نہیں۔ گوشی ٹی وی میں دیکھا ہے؟ من گو جو ٹی وی میں فوج آتی ہے، میں ٹی وی بند کر دیتا ہوں۔ گوشی یہ آپ کے کور کمانڈر ہیں باجوہ۔ من گو باجوہ صاحب کیسے ہیں؟ ٹھیک ہیں آپ؟ گوشی آپ اتنا ہم سے نفرت کرتے ہیں کہ آپ ہمیں دیکھ کر ٹی وی بند کر دیتے ہیں۔ میں نے کہا آپ سے نفرت نہیں کرتا ہوں، آپ کی شرارت سے نفرت کرتا ہوں۔ بچے سے، بچہ اگر شرارت کرے، بچے سے نفرت نہیں ہوتا، بچے کے شرارت سے نفرت ہوتا ہے انسان کو۔ آپ شرارت بند کریں، آپ میرے بھائی ہیں۔ نی آئی را گوشی ان کا ٹیلی فون نمبر نوٹ کرو ان کا۔ من گو ٹیلی فون نمبر آپ کے فائلوں میں پڑا ہوا ہے میرا، آپ کے فائلوں کے اندر میں اس ملک کا غدار ہوں۔ ملنا چاہیے۔ من گو as disappeared person, I S I کے کیمپ میں لے جا کے مجھ سے ملو گے؟ نہیں، نہیں، بھائیوں کی طرح ملیں گے۔ وہ بھائیوں کی طرح آپ 70 سال میں نہیں ملے، اب کیا ملیں گے؟ ایر کپت شتا۔ گوشگ ءِ مقصد ایش کہ مرچیگیں تحریک کہ شما شروع کتا، ایشی ءَ را پھیلائینگ ءِ ضرورت ہے۔ درائیں بلوچستان ءَ ایشی ءَ را پھیلائینگ ءِ ضرورت ہے۔ بزگرانی، بزگانی، وارانی تحریک جوڑ کنگی ایں، تاکہ اے مزنیں مزنیں سردار کہ مئے سرا نشتگاں اور مئے سرا سودے بازی کناں، کدی چیف منسٹر بیاں، کدی چے بیاں، زر کمائیناں، مزنیں مزنیں ویگو گاڑیاں تا گپ پڑے گارڈ گون انت ترگایاں، ایشانی بالکل خاتمہ بہ بی۔ پاکستانی ریاست اگر مزنیں دشمنے، ادے واجہ کار، سردار، میر، معتبر، آ لوگ ءِ تہ ءَ دشمنے۔ و مارا اے تحریک ءَ را درائیں پاکستان ءِ مظلوم عوام، درائیں پاکستان ءِ مزدور، درائیں پاکستان ءِ کساناں گوں ہور کنگ اور یک انچیں انقلابے برپا کنگ کپی کہ مرچیگیں ریاست ءِ کہ ہیئت استیں تبدیل بہ بی اور اصل مالک اور وارث کہ شما ئے، شما ئے حکمران بہ بے ملک ءِ تہا۔ تو واجہ، شمارا باز سلام ایں، شما اے تحریک ءَ بدارے۔ من ریکویسٹ کناں واجہ ءَ گوں، او واجہ ءَ گوں کہ ایشی ءَ تنظیمی شکلے بدے۔ بغیر تنظیم ءَ خودرو تحریک زیادہ دیر نہ ہلنا۔ ایشی ءَ تنظیمی شکلے بدے اور ایشی ءَ درائیں بلوچستان تہا پھیلائینے۔ مرچی درائیں بلوچستان ءِ بزگیں واریں مردم کہ است شمئے نیمگ ءَ چارگ ءَ اَنت۔ نہ صرف بلوچستان ءِ بلکہ درائیں پاکستان ءِ بزگ و وار کہ است شمئے نیمگ ءَ چارگ ءَ اَنت۔ شما انچیں زبردستیں کارے کتا۔ 25 روچ ءَ انگا شما نشتگ ئے، شاباش ایں شمارا۔ و من وت وتی دل ءِ گہرائی ءَ گوں شمئے مشکوراں کہ ہمے ڈولا کہ شما منارا عزت دا، منی چمن چہ ارس تر ات۔ ہر وہدے من آواز دئے، من حاضر آں۔ منی یک یک ہون ءِ ترمپ کہ استیں شمئے خاطرا حاضر آں۔ اور اے حکمراناں من اے گوشگ لوٹاں، شاید اے اشکاناں کہ اے بیمار ایں، کینسر ایں، بلکہ مرگی ایں۔ ما ہما روچ تک نہ مراں دانکہ بلوچستان ءِ حق بلوچستان ءَ نہ رسی۔ جب تک بلوچ تنگ رہے گا، جب تک مکران تنگ رہے گا، جب تک ماہیگیر تنگ رہے گا۔ تو من باز باز منت واراں واجہانی کہ من ادا مزنیں عزتے بخشتے اور من ادا دو چار روچ ننداں شمئے گوما دھرنایا، پدا آئی چہ رند کہ استیں منی چونکہ طبیعت خراب ہے، منی بازیں مردمے مطالبہ بھی استیں، لہتیں چی جیونیا بیا، لہتیں چی اودا برو، منا کموکے وتی سیادانی بارسانی نیمگا بھی روگ کپی، پدا کایاں، پدا شمئے گوما ننداں لہتیں روچ۔ شمارا یوکا بیگا نیلاں، شمئے گوما ننداں۔ شمئے ہون رچی، منی ہون ہم رچی۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ باز مہربانی، باز مہربانی، باز مہربانی۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ نعرہ، نعرہ بلوچ۔ مستی خان کی جرات کو، مستی خان کی جرات کو۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ! نعرہ، نعرہ، نعرہ بلوچ! ایشا واجہ یوسف خان مستی کہ تران کنگا آیا گوں قوم ءَ کہ قوم یکجاہ بہ بی، قوم یک مشت بہ بی، مارا کس پروش نہ کن۔ ما چاکر ءِ اوبادگیں، ما ہمل ءِ چکیں۔ تو واجہ یوسف خان مستی تران کنگا اے وہدا۔ شمارا گوں ہمے یکیں دست بندی کہ زیادہ زیادہ مئے لائیو ءَ شیئر بکنے او مئے لائیو ہر وہدا۔ واجہ وتی جاگہ سرا۔ عزت مندیں غیرت مندیں شما پدا واجہ یوسف خان مستی ءَ پیش داراں کہ مئے راہشون، مئے رہبر۔ کہ اے مئے سنگت دا دیما اوشتاتگاں، درو یک نیما بباں و بننداں درو۔ واجہ یوسف خان مستی وہدا دھرنا ءِ درمیان نشتہ مہلوک کہ بلوچستان بار والا، بلوچستان بار والا۔ بلوچستان بار کونسل اتکگاں۔ اے وہدا موجود اَنت بلوچستان بار کونسل ءِ کہ وکلا برادری اے وہدا دھرنا ءِ توکا موجود رستگاں۔ او واجہ یوسف خان مستی کہ کماش بلوچ رہنما اے وہدا تران کنگا ہا۔ مہلوک یک مزنیں مچی اے وہدا دھرنا گاہ موجود ایں۔ شمارا گوں یکیں دست بندی ایں کہ زیادہ زیادہ لائیو شیئر بکنے اور مئے پیجا لائک بکنے۔ او واجہ یوسف مستی، یوسف خان مستی، بلوچ راہشون، بلوچ کماش تران کنگا آیا گوں مئے دھرنا ءِ مہلوک ءَ۔ او شمارا ما لائیو پیش داشت۔ اے وہد یک مزنیں مہلوک، یک مچی دھرنا گاہ ءَ موجود ایں۔ او کمو دیر ساری واجہ یوسف خان مستی ءِ استقبال ءَ یک مزنیں مچی گاڑی ءُ موٹر سائیکلانی دروشم ءَ آئی دیما شتگ ءَ، یک مزنیں مہلوک مچی اودا موجود ءَ۔ واجہ یوسف خان استقبال کتے ءُ دھرنا گاہ تک آئی ءِ گوما ہوار تاں۔ واجہ یوسف خان مستی ءَ چو تران کت کہ واجہ تا سئے چار روچ ءَ دھرنا گاہ ءَ موجود انت ءُ مہلوکانی بچائیں۔ ءُ آئی ءِ تحریک تو چلگائیں، ہدایت الرحمان سرباری ءِ غریبانی تحریک کشت۔ ءُ بلوچستان بار کونسل ءِ وکلا برادری ہوں اے وقت ءَ موجود ہے دھرنا گاہ ءَ۔ ءُ چیزے روچ ساری بلوچستان بار کونسل ءَ اے تحریک ءِ حمایت کتگ ءَ۔ ءُ اے وقت ءَ بلوچستان بار کونسل ءِ کہ باسک است، آ موجود ہے دھرنا ءِ توکا۔ واجہ یوسف خان مستی، بلوچستان بار کونسل ءِ باسک ءُ مئے کماش راہشون واجہ یوسف خان مستی ہم موجود ہے۔ ءُ شما دیست کنے اے وقت ءَ مزنیں مچی دھرنا گاہ ءَ مہلوک موجود ہیں۔ واجہ یوسف خان ءِ گوشدارگا، واجہ یوسف خان گوشداشتے۔ شمارا گوں یکیں دست بندی ایں کہ لائیو ءَ زیادہ شیئر بکنتا کہ آ سنگتے نوک اتکگ، شمئے شیئر مئے سپورٹ ایں۔ ءُ ما ایک محنت کنیں الم پہ ہمے ہاترا کہ مہلوک ءَ ما کہ دور ءُ دراج نشتگ، دگہ دگاں نشتگاں، دگہ ہلکاں نشتگاں، آئی ءَ ما دھرنا گاہ ءِ ہر ٹائم، ہر وقت ما ہما سچویشن با آئی ءَ حالاں وش اتک کنیں سابق ہیومن رائٹس بلوچستان ءِ چیئرپرسن ظہور شاہوانی ءَ وش اتک کنیں کہ مئے دیوان ءَ اتکا ساڑی ایں۔ گوں شمئے چاپاں۔ ظہور شاہوانی۔ یک رندے پدا ما سابق ہیومن رائٹس چیئرپرسن بلوچستان ءِ ظہور شاہوانی ءَ گوں شمئے چاپاں وش اتک کنیں کہ مئے دیوان ءَ اتکا اظہار یکجہتی ءِ واستہ۔ عزیز برات و واجہاں، ظہور شاہوانی، مروچی سابقہ چیئرپرسن اے دھرنا چوکا ہیومن رائٹس بلوچستان ءِ سابقہ چیئرپرسن بوتا۔ 24 روچ پورا کتا۔ او شمارا و شمئے پدا ملیں۔ اے مظلوم ایں، معصوم ایں۔ انو چہ شمارا ڈیمانڈ انگا پورا نہ بیتگاں و اشانی گوما خیال بدارے تو میں شمئے ہمراہی ءَ زیادہ شیئر بکنے۔ مرچی یک عظیم ہستی اے۔ اللہ باہوٹ۔ بلوچ۔